علیکم سنگتاں کلاں لکھے سلام۔ ما شاعر محمد حسین ٹوکاں، ما ادا چمالنگا اتکو حاجی علی احمد اوتاکا۔ ادا محفلاں کچاریاں کنوں، خاص کر یا شعر دوئے لشکر فرمائشا کنگئے۔ ہر سنگتے آ مئے شعر وجہ تو اشکسگاں، ہما سنگتاں کلاں مئے لکھے سلام۔ اے سن 2021 ایں، 10می مہینہ 21 تاریخ ایں۔ روش ما ادا کچاریاں کنگوں حاجی اوتاکا، و خاص کر منشی تئی نام کئے؟ ہورن۔ ہورن طرفا جا فتح گل ءِ فرمائشیں اور غنی ءِ فرمائشیں، یاسین ءِ فرمائشیں۔ پدا ہر سنگتے آ کہ مئے شعر وجہ تو اشکسگاں، ہما سنگتاں کلاں مئے لکھے سلام اور خاص کر علی مراد ءِ فرمائشیں، سنگتاں کلاں مئے لکھے سلام۔ السلام علیکم۔ مچی کچاری بشکن اشارہ دیاں بٹے دلی، روشے شتگاں چکراں ما پہ شکار و سیلہی، دیثو ملوکیں مردمے دل جمسو گرو بڑتئی، چمار سبزیں عینکاں چکے سری ہفسری۔ گڑ چک مک ڈولا چک سو داسی کرٹ تکا تری، تنگیں دلا گڑتی کسو سوالے کنونی متکی، ما منتی ٹوکے کسو گوما گوں اردوئی کسی۔ بلوچ تم کون ہو، کیا نام ہے، ادھر کیسے تیرا آنا ہوئی؟ یہ پٹیں پرانے کپڑے، کتنا بڑا ہے پگڑی، داڑھی کو دیکھ مونچھیں بڑا، تم شیر ہو خاص پہاڑ کی۔ میں آتی نہیں تیری قریب، مجھے ڈر ہے اپنے جان کی۔ اجتماعی پاگے منا ٹوکا مکھائیں، ہر کسی ویسیں وسی جر کاں ہلا پاگے مزا۔ بازیں وطن ءَ غربتی، شیرے نیا انسانے ءَ ریشاں بلوچی پیروی، تالی منا چی نیست نا ماخو پہاڑی جنگلی۔ گڑا مئے تنگیں دلا گڑتی کسا پولے کنونی اٹکلی، کیا جان آپ کی تعلیم ہے؟ بنا اردو کسے ترندیں پری، اشتی ہاں بلوچ تعلیم میری میٹرک۔ مئی نام گوں ایچ ار علی، من گوں کار و موٹراں سیراں کناں روشش فی، مئی پادا را سینڈل 900 دستا گھڑی اے قیمتی۔ مئی لوگ ءَ را بلڈنگ مرور ءِ جک ءَ منارا صورتی، ما شہر ءِ ملوکیں مردم و شاخ بلوچ کوہ سری، تئی جیب ءَ روپیا 15 اے اچین کے چاہی نوی، تگو مری مئی منتا خاصیں گنوخے لدی، برو چاریں وتی میش و بزاں گو تو گو مئی دوستی نوی۔ یا فونے کناں من تانڑوا بند برتے باڈری، اشتو تمئی وزنا سہی نیب نا لکیں مراداں بوجلی، مئی نام محمد حسین شاعریں، مئی قوم شاہ جمری۔ مجھ کو بھی اقبال کی طرح پیش آئے شعر و شاعری، میں دل کی کنجی کھول کر تعریف کروں گا آپ کی۔ دونش ما ضلع میز کاں دھمکر کٹ روشش فی، زیری تش غم شادلی سنداش فروشی شلی، کوہا بلوچی میں بھراں سرک و دارتی مری۔ تیری لال جیسے آنکھوں نے میرے آرزو بے ہوش کی، تم 14ویں کی چاند ہو، تیری دانت ستارے رات کی۔ ظالم اوی ظلماں مکھان دستا مناں دے پینٹڑی، تنگیں دلا مجبور کسا گوں تا سوال عاجزی، اشتی نی ودگا کوہ بلوچ۔ مناں ڈی سی او دے بھینسی نوی، نی بندہ برانے زرتگا بلاں وارس ترا پھولا پھدی۔ گوشتو من دے مری شاعراں میں گوانکا۔